السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی۔ آݙت دا ݙیہاڑ وچ چھٹی ہے، تہاکوں ݙکھینے کہ آݙت دا ݙیہاڑ اسلام آباد دے وچ کیا صورتحال ہوندی ہے تے خبراں کیا ہن اسلام آباد دے۔ اسلام آباد دے وچ اے اسیں آݙت دا ݙیہاڑ پارک روڈ تے سفر کریندے پئے۔ خبراں جیڑھیاں ہن اسلام آباد دے وچ، اے جی ویلے جیڑھی وݙی خبر ہے اور سوشل میڈیا دے اتے سب توں ڈسکس تھیندی پئی ہے زیادہ، او تاں ایہو کوئی 25 مݨ گوشت، کھوتے دا گوشت یا ڳݙیں دا گوشت پیا وکدا۔ ترنول علاقہ ہے اسلام آباد دے وچ، اوں علاقے دے وچ ہک جاہ تے چھاپا ماریا ڳئے، جتھاں کوئی پنجاں دے قریب کھوتے جیڑھے ہن زندہ، او وی برآمد کیتن۔ فوڈ اتھارٹی دی طرفوں اے چھاپا ماریا ڳئے۔ اوندے وچ اے گوشت برآمد تھئے۔ ڈپٹی ڈائریکٹر فوڈ طاہرہ صدیق جیڑھا ہے، او ٹیم دی سربراہی کریندے پئے ہن۔ انہاں نے انہاں افراد دے خلاف، جیندے وچ ہک غیر ملکی وی شامل ہا، موقع تے پکڑے تے اے جیڑھا 50 ڳݙوں ہن تے انہیں کوں ظاہر ہے اپݨے قبضے اچ گھن گھدا ڳئے تے نال جیڑھا گوشت ہا، 25 مݨ دے قریب آہدن گوشت ہا، پیک گوشت ہا، لفافے دے وچ ظاہر ہے مختلف جہیں دے اتے ویندا ہوسی، وݙے وݙے مارٹ اچ، دکانیں اچ وکݨ۔ تحقیقات تفتیش جاری ہے بھئی اے گوشت کیڑھے علاقے اچ سپلائی تھیندا ہا، کتھاں ویندا ہا، اتھاں اے سارا کم جیڑھا ہے ایندا جاری و ساری ہے کہ گوشت ویندا کتھاں، ایندے خریدار کون ہن، پکدا کتھاں۔ فوڈ اتھارٹی آکھیے جو ہک غیر ملکی شہری کوں پکڑ کے پولیس دے حوالے کیتا ڳئے۔ ڈپٹی ڈائریکٹر فوڈ اتھارٹی اسلام آباد اے وی آکھیے جو اساں تفتیش کریندے پئے ہیں کہ کیڑھے کیڑھے علاقے دے وچ اے گوشت سپلائی کیتا ویندا ہا۔ اے خیال وی ظاہر کیتا ویندا پئے، ظاہر ہے اسلام آباد دے وچ چونکہ ٻہوں سارے غیر ملکی سفارت خانے وی ہن، لوگ وی ہن، ہو سڳدے کہ گوشت اتھاں سپلائی تھیندا ہووے۔ بہرحال اتنی وݙی مقدار دے وچ گوشت دا برآمد تھیوݨ، اے ہک سوالیہ نشان ہے۔ ایندے اتے طرح طرح the discussion social media تے وی جاری ہے۔ ابتدائی تحقیقات دے مطابق اے وی پتہ لڳے جو اے گوشت بیرون ملک سپلائی کیتا ویندا ہا۔ شہر دے وچ محفوظ غذا دی فراہمی کیتے فوڈ اتھارٹی آکھیے کہ اساں بھرپور اقدامات کریندے پئے ہیں، خیال رکھیا ویندا پئے۔ بہرحال اے ہک خبر ہے جیڑھی سوشل میڈیا تے جیں ویلے ٻہوں زیادہ ڈسکس تھیندی پئی ہے۔ لوگ سوالات چیندے پئے، نہیں توں پہلے لاہور دے حوالے نال خبراں ہوندیاں ہن کہ لاہور دے وچ بریانی جیڑھی پکدی ہے یا پلاء پکدے، اوندے وچ کھوتے دا گوشت پاتا ویندے۔ ہݨ اے ڈسکشن شروع تھئی پئی ہے کہ اسلام آباد دے وچ جیڑھے کھوتا دا گوشت برآمد تھئے، اتھاں جیڑھے برگر مختلف جہیں تے وکدن، اتھاں بھئی برگر دے وچ پاتا ویندے۔ بہرحال اے ہک ٻہوں وݙی ڈیبیٹ ہے جیڑھی سوشل میڈیا تے شروع تھی چکی ہے۔ ایندے اتے ظاہر ہے اتھارٹیز کوں فوری طور دے اتے لوگوں کوں آگاہ کرݨا چاہیدے کہ اصل حقائق ہن کیا، اے گوشت کیڑھے مقاصد دی خاطر جیڑھا اتھاں تیار کیتا ویندا، پیک کیتا ویندا، کھوتے ذبح کیتے ویندے ہن۔ ایں توں پہلے حکومت نے اے اعلان کیتا ہویا کہ جناب عالی اے اسلام آباد توں، گوادر دے وچ ہک سینٹر کھولیا ویسی تے اتھاں کھوتے the farming تھیسی تے کھوتیاں دا جیڑھا کھلا ہے او چین کوں سپلائی کیتا ویسی۔ ظاہر ہے چین وݙا خریدار آ تے گوشت دے بارے اچ ہݨ اے ڳالھیں شروع تھی چکن۔ ایندے بارے اچ جیڑھا مزید اپڈیٹ ہوسن او تہاݙے نال کریسوں سانجھا۔ ایں توں علاوہ جیڑھی سوشل میڈیا تے سب توں وݙی خبر ڈسکس تھیندی پئی ہے او ہے پاکستان تحریک انصاف دے پنجاب دے لیڈر حماد اظہر دے متعلق۔ حماد اظہر دے والد صاحب میاں محمد اظہر سابق گورنر پنجاب، مسلم لیگ ق دے بانی ارکان دے وچ انہاں دا شمار تھیندا۔ انہاں دی رحلت تھئی، پچھلے ݙینہاں دے وچ انتقال تھی ڳیا۔ اوندے بعد قومی اسمبلی دا جیڑھا حلقہ ہے انہاں دا، اوندے اتے انتخابات تھیوݨن۔ اوندے بارے اچ مسلم لیگ ن دے کئی امیدوار سامݨے آندے پئن۔ حافظ نعمان ہے تے میاں مشہود ہے تے کئی کئی لوگ ہن۔ لابنگ تھیندی پئی ہے، ہر کوئی اپݨے آپ کوں امیدوار جیڑھا ہے تصور کر کے اپݨی اپݨی انتخابی مہم شروع کر چکے۔ تے حماد اظہر دے بارے وچ جے میں گویا سوشل میڈیا تے ڈیبیٹ، بحث، خبراں اے ہن کہ شاید حماد اظہر پی ٹی I چھوڑیندے پئن، شاید او کہیں ٻی پارٹی دے وچ، خیال اے ظاہر کیتا ویندا پئے کہ شاید نون لیگ دے وچ او شامل تھیندے پئن، کیونکہ نون لیگ دے ٻہوں سارے لیڈران جیڑھا ہے میاں محمد اظہر دی وفات تے تعزیت دی خاطر انہاں دے گھر ڳئے ہن۔ بار بار ویندے، لیکن مریم اورنگزیب صاحبہ جیڑھے سینئر منسٹر ہن، انہاں نے ہک توں ودھ وزٹ کیتے ہن اتھاں۔ اڄ تاں اے خبر وی سوشل میڈیا تے پاکستان تحریک انصاف دے حامی جیڑھے لوگ ہن، سوشل میڈیا تے ایکٹیو ہن، متحرک ہن، انہاں دی طرفوں اے آکھیا ڳئے جو میاں محمد اظہر دے فرزند حماد اظہر نے پی ٹی I واسطے کیتا ہی کیا ہے۔ ہک ٹویٹ نے تاں اے وی اڄ لکھے کہ حماد اظہر جیڑھا ہے او پارٹی جیڑھے پی ٹی I دے گروپس ہن واٹس ایپ دے، انہاں توں لیفٹ کر ڳئے، انہاں نے او سارے گروپ چھوڑ ݙتے۔ بہرحال اے ہک افواہ ہے، حقیقت کیا ہے کیا نہیں، ایندے بارے وچ تصدیق تاں خود حماد اظہر کر سڳدن۔ سینئر صحافی ہن حبیب اکرم، انہاں دا ہک کلپ سوشل میڈیا تے انہاں دے اپݨے پروگرام دے حوالے نال آ کہ انہاں دی ملاقات تھئی حماد اظہر نال۔ حماد اظہر نے انہاں کوں اے آکھیا کہ انہاں دا پی ٹی I چھوڑݨ دا کوئی ارادہ کائنی، البتہ او اپݨے والد دی نشست تے بطور امیدوار خود سامݨے آوݨ دا ارادہ رکھدن۔ انہاں اے وی آکھیا کہ انہاں نے میرے موجودگی دے وچ اے آکھیا کہ میری جیڑھی کمپین ہے او کون چلیسی، کون نہ چلیسی، او لوگ وی موجود ہن اوں مجلس دے وچ جتھاں اے ڳالھ تھیندی پئی۔ تے کجھ دیر پہلے اڄ ہی حماد اظہر نے سوشل میڈیا دی ویب سائٹ جیڑھی ہے ایکس، ٹویٹر جیکوں آہدن، انہاں تے ہک تصویر شیئر کیتی جیندے وچ ݙو لوگ ہن، اوندے خود وی ہن تے میاں محمد اظہر تے عمران خان صاحب وی ہن۔ انہاں اے آکھیے کہ تبصرہ نال اے لکھے کہ والد صاحب اللہ کوں پیارے تھی ڳئے، اتھاں رہے نہیں۔ تے خان صاحب جیڑھا ہے 2.5 سال توں جیل وچ ہن۔ میں خان صاحب نال ملاقات کرݨ چاہنداں، انہاں دے ڳل لڳ کے تے میں جیڑھا ہے اپݨا غم ہلکا کرݨ چاہنداں۔ ایں طرح دیاں ڳالھیں چلدیاں پئن، سوالات تھیندے پئن۔ اے ہن سئیں خیر خبراں سوشل میڈیا دیاں۔ تے اصل حقائق کیا ہن، ایندے بارے وچ ظاہر ہے کجھ ݙینہاں دے وچ ڳالھ سامݨے آ ویسی۔ شیڈیول جاری تھیسی، امیدوار سامݨے آسن، کیا صورتحال بݨدی ہے، ایندا ذکر تہاکوں اڳوں چل کے ضرور ݙسیسوں۔ باقی اڄ اتوار ہے، تہاݙے سامݨے روڈ رستیاں دی صورتحال، اے اسلام آباد دے رستے ہن، معمول توں گھٹ ٹریفک ویسے ہوندی ہے۔ چھٹی دا ݙیہاڑ جو تھیا، لوگ صرف او نکل کے کتھے ودے رہندن جنہاں نے کتھائیں میل ملاقات کرݨی ہوندی۔ ویسے وی گرمی ٻہوں زیادہ ہے، موسم دا میں اڄ حال تہاکوں ݙیواں تاں اڄ اسلام آباد دے وچ شدید گرمی تے حبس دا موسم ہے۔ ایویں لڳدے جیویں ساہ گھٹیندا ہووے۔ تے بارشاں دی جیڑھی پیش گوئی ہے، او کل توں ہے محکمہ موسمیات دی، اوندے وچ اسلام آباد وی شامل ہے۔ بظاہر لڳدا ایویں پئے کہ محکمہ موسمیات دی جیڑھی اے پیش گوئی ہے، سچ ثابت تھیسی، کیوں جو گرمی دی شدت ݙسیندی پئی ہے کہ کتھائیں جیڑھا ہے شدید حبس یا دباؤ ہے، اے بدلاں تے بارش دی صورت وچ سامݨے آ سڳدے۔ اے ہے سئیں راجدھانی دی صورتحال۔ باقی حال حویلہ تے خیر خبراں تہاکوں روز ݙیندے رہسوں۔ تہاݙے کولوں ہݨ گھنساں اجازت، ویندے ویندے درخواست ایہا کریساں کہ ولاگ کوں تساں شیئر لازمی کرݨے۔ یوٹیوب تے ݙیہدے ٻیٹھے ہو تے یوٹیوب تے شیئر کیتی ونڄے، تے نال میرے چینل کوں وی لازمی سبسکرائب کر ݙیوݨے۔ اگر تساں ولاگ ٹویٹر یعنی ایکس تے ݙیہدے ٻیٹھے ہو تاں اتھاں وی شیئر کرݨ the option موجود ہے، ایکوں شیئر کرائے، کمنٹ کرائے، لائک کرائے۔ فیس بک دے اتے وی اے ولاگ شیئر تھیندے، تساں فیس بک تے وی ایں ولاگ کوں شیئر وی کر سڳدے ہو، ایندے تے کمنٹ وی کر سڳدے ہو، تے ایکوں لائک we کر سڳدے ہو۔ ایندے نال ہی تہاݙے کولوں میں گھنساں اجازت، اڳلے ولاگ تک میکوں اجازتاں ݙیو۔ رب سوہݨے دے حوالے، اپݨا ڈھیر سارا خیال رکھسو، ول ملاقات تھیسی۔